يا
Свої могилі за дома, ані газдасірі, умата студі суче зебої, Аллах, саллаллах. Алейка я хліба, Аллах. Кадам, ані газдасірі, ані умата вчука мчальбека, Аллах, саллаллах. شب مہراج وما ارسلناک الا رحمتا للعالمین صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت بنت دنیا خاطر لہذا کرتے اس یہ دعا کران جی اس ونکس کشیر زبردست مصیبت اس مبتلا ڈرگز باقی چیز بہی بے شرمی اللہ تعالیٰ کرین آز نارس گلزار شب کے پاس سارے کرین ہدایت سانین ماجن تہ بیین تہ باین تہ بچن تہ کرین اصلک ہدایت اللہ تعالیٰ ہین اس امن بہار ازکس دہس پہ کیا دہس پہ امید نا امیدی کی کفر ان شاء اللہ رحمان کر اللہ تعالیٰ سارسی امتس مغفرت یم شب مہراج کے پاس یم رسول اللہ سن شب مہراج وسیل اہند پاس گھر سارے گناہ مغفرت سارسی امتس کرین اللہ تعالیٰ مغفرت یم گزرمت تمہ تہ مغفرت یم زندہ تمہ تہ کرین مغفرت بی بنین اس اصل ہدایت سانین ماجن تہ بیین تہ کورین تہ اس یہ امید امید ان شاء اللہ آج بن سارے شکریہ.